talow ciwaanku muxuu noqon doonaa haddaan warqadaha laydiin qaybin? Yaraha waa idinku maarata, yani waa idin weydiin lahaa, laakiin maadaama waraaqiq qaybintooda laygala hormaray, waxaay noqonaysaa ciwaanka muxaadarada koowaad, sida ku xusan looxadda hortiina ku xusan ama maxaan ku dhahdaa ku caliqan hadda iyo danta ummadda Soomaaliyeed. Muxaadaradana waxaa noo jeedin doona Sheekh Cumar Faaruuq Xaaji Cabdi Sultaan, ood garanaysaan tacriifkiisana marar badan aan ku celcelinay. Haddana macnaha weeyaan uusan jeclaysan balanrabaad in laga dhadhawaajiyo insha allahu tacaala. Waxaana leenahay Sheekh Cumar ha ku soo dhawaado manasada isagoo ku mahadsan. Marka waxaan leenahay anagana dhegeysi wanaagsan insha allahu tacaala. Bismillah walhamdulillah وصلاة الله وسلامه على رسوله وحبيبه ومصطفاه وعلى آله وأصحابه وأتباعه ومواله. وبعد، معشر الحاضرين والحاضرات، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. يقول ربنا تبارك وتعالى في محكم تنزيله وهو أصدق القائلين جل جلاله وعظم كماله وعز جاهه وعظم سلطانه. بعد أعوذ بالله من الشيطان الرجيم وكأي من قرية أتت عن أمر ربها ورسله فحاسبناها حسابا شديدا وعذبناها عذابا نكرا فذاقت وبال أمرها وكان عاقبة أمرها خسرا أعد الله لهم عذابا شديدا فاتقوا الله يا أولي الألباب الذين آمنوا قد أنزل الله إليكم ذكرا رسولا يتلو عليكم آيات الله مبينات ليخرج الذين آمنوا وعملوا الصالحات من الظلمات إلى النور ومن يؤمن بالله ويعمل صالحا يدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا قد أحسن الله له رزقا. وحا ما حد إذا الكاد الله إله وين واحد كأه نكل ميي على الإيمان والإسلام والمحبة إنه إيمان هو إسلام لما نكو أبتر سنعينا iimaanka iyo islaamnimadaana isku jecel ilaahanna kulmiyey baa mahad idilkeed. Kulankan aynu kulanay ee afhayeenka shirka ama ninkii inoo furay inoo sheegay baan rabaa inaan kulanka taabto. Anaan ku daahin kulan la kulmaayo sida Alla noo sheegay subxaana khayr male inta badan ee kulamo ahay dunida ka dhaca. Hadduusan kulankaasi ku saabsanayn saddex waxyaalood oo keliya, haddaan kulankaasi deeq lagu bixinaynin, deeqdaasoo dad goomoon oo muslima loogu gargaarayo, haddaan kulankaas la kulmay wanaag laysku faraynin, haddaan kulankaa la kulmay umad isku dhacday laysku afgaradsiinaynin, kulan la kulmoon saddexdaa ku saabsanayn khayr male. Haddiise kulanku saddexdaa ku saybsan yahay, markuu saddexdaa ku saabsan yahayna ay niyasami la jirto. Ogtihiin niyadu amaasha inay qayb weyn ka qaadato ama camalba niyo unbuu ku salaysan yahay, laakiin nabigeenna calayhi salaatu wasalaam noo sheegay innama alacmaalu binniyaat wa innama likulli imri'in maa nawa. Haddii marka kulanku saddexda arrimoodna ku saabsan yahay, niyasami alla loola jeedana cuskan yahay, rabbi wuxuu yabohay abaalgud weyn in kulankaa dadka abaabulay niyasamidaana ay ula jirto inuu ku abaalmariyo, abaalgudkaa weyn oo aljannatu wamaa fiiha
مما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر قط. فقال عز من قائل: لا خير في كثير من نجواهم إلا من أمر بصدقة أو معروف أو إصلاح بين الناس، ومن يفعل ذلك ابتغاء مرضات الله فسوف نؤتيه أجرا عظيما. سيدا صار ربي يري خير كما سوغنا كل ماذا لكل ما حدوسا أرمها إياها كساب سني، لكن كلانك أرمها لوغا قول لي إياها نيا سمينا عسكانو ألا درتي لو سمييي با ربي يري سبحانه ساد مغليسين أبا القدوين بانسينا يا دتك. وحن فيلا يا كلانك إنو إنو سيدي بيهي وحن مغلي دونتان oo musabbaqa idinku baraarujinaya arrimo tiro badan oo islaami ah, una baahan gargaar iyo gacan ka geysi baa kulankeennan u yaal. Marka ilaa man amara bisadaqatin, kulankeennan waa ku cadyahay in lagu talagalo. Waxaa soo jeedin doona qolada gargaarka, warbixinahana waa ku heli doontaan. Howlo badan oo dhaqaale ku saabsan baa inoo yaal oo nooc walba leh. أقول هديتها مساجد هديتها مصلحة المسلمين هديتها هوله إن مالك اللغو بحي ربي جديي بأنه يالا كلك إلا من أمر بصدقة كلا كان واكو أديها أو معروف كلا كان واكو أديها ومغريسين بسنية إن لغو فري وحن لغو سوقادا يؤلن ومعروف وحي الدين تفرتي ربي رسولنا أمخير ku qayaxan kitaabkeenna qiimiga badan iyo sunnada nabigeenna unbaa lagu soo qaadayaa. Wax kale lagu soo qaadi maayo kolka aw macruufintiina waa ku cad yahay aw islaaxin bayna annaas. Kulankan waxaa looga gol leeyahay aragtida islaamiga in la mideeyo, aragtida islaamiga in la mideeya kulankan looga gol leeyahay. Idan saddexdii arrimood ee rabbi aayadda noogu xusay baan kulankan ku cad yahay. Wa arju, waxaan filayaa niya samina inay jirto dadkan kulanka isugu yimid meelaha kala duwanna ka yimid, takaaliifna usoo maray kulanka inay yimaadaan, kharaj ku bixiyey, martinimo ku daragalay, dantoodii iyo deegaankoodii dayacay. Waxaan filayaa waxay doonayaan ajri iyo dambi dhaaf inuu yahay idan kulankan. Waxaan filayaa kii qur-aanku sheegay inuu kulankeena noqdo. Waxaan loo gudbayaa casharki ama mawduuci. Saad maqlayseen cashirkan laygu toosiyey wuxuu ku aadan yahay shirka magaciisi waxa weeye danta ummadda. Waxaan ku darayaa iyo dowrka culummada, danta ummadda Soomaaliyeed iyo qaybtay culummada kule dantaas ka khusaysa, danta culammada, danta ummadda iyo dowrka culammada baan rabaa inaan idin taabsiiyo. Wax yar baan dib u siqayaa ayaadkii aan akhriyey anigoo aqrinaya in qadaxa fii qalbi, iftiyar baa qalbigayga bi ka yidhi. Waxaan arkay aayaadku waxay sheegayaanba soomaali inuu yahay awala. Taariikhda soomaali waa laga sheekayn doonaa, cashirada rasmigeed qaadan doontaan bay ku jirtaa. Laakiin wax gabana si danta iigu soo baxdo intaan dib gaban u siqo baa waxaan idin taabsiinayaa maraaxil aynu soo marnay. Aayaadkaas iyaga baana ambaqaadi ammaan ka duulaya min suurati talaaq bay aayaadku ka mid yihiin. Bal aayaadka siday u hadleen dhegaysta si aad u dareentaan kitaabkan kariimkee rabbi soo dejiyey kitaab shaamila inuu yahay. Wax alla wuxuu kitaabka dhaafayna inayan jiin kama qaala caza min qaa'il wanazalna calayka alkitaaba tibyaana likulli shay maa faradna fi lkitaabi min shay ولكن تصديق الذي بين يديه وتفصيل كل شيء. كتاب جمرك إن وهو دافي بأن لا أرك وحكستنا أو شيء ما وحكدر يا ميسر أرمه إني بكتاب كيد كده حمو قرايا وحرب يري سبحانه. وكأي من قرية دقم بضنا دائما وأبدا لغة مرك الله كعقرية لما قال يربى الله يقل لكن قرآن كقرية كوهوين بو يقل qur-aanku qaryo wuxuu u yaqaanaa magaalooyinka waaweyn.
وكأي من قرية بارها بيري الدقم بضانا عطت عن أمر ربها ورسوله دقمادو وأي كبرتي وسندهاكتي ربها دقمادا إيا الرسول كاد دقمادا أمر رسوشي أولان أمر كي أي فرين بي دقمادو ككبرتي مع ربي دقمادا فرين وحو فرين إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى سيدنا ربي فرين أن هذا صراطي مستقيما فاتبعوه بار ربي فرعي أن اعبدوا الله واجتنبوا الطاغوت بار ربي دقمذي فرعي دقمذي مركا وحيكا كبيرتي ربي إيا الرسول أوامرتو دي شريعة دي بانتي لقمار مي أوضاع بشريعة أو قزح بلاد ألدك سدي بار ربي يا الرسول لقى حرير فرطي دين تينا والوقع عن سيري حير قرون أو قال لك سو واردو ما والله سميست وكبر كي قاري إن ليس مهدي ربنا حسابت لك ساري ووقتي القرآن كإنه قرر يا ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا يشاء الله ها أوران حبان قبنا يا أذن ستك خذ ببرنان كايس كردقين إن شاء الله أنا بي إنك أنا وحي مميري أبارت إيا عذرك إيا قاجدة فير إنك قادمه إن شاء الله أنا مجرد إيا كيفا مركا فير نكو قاد إيا كيفا فير نكو قادي كبير كيلا كبري بيتاسو كميدا هاي وكأي من قرية أتت عن أمر ربها ورسوله دقمو ربي الرسول أمرك وذاك كبرتي بلان هذه كبرك أي مدن محادة تبرتس ضعف قاقة نهل أنت هذا قيم يرانت هذا إلا قطوصه فحسبنا هذا ربي حسابا شديدا وكرباش كنو العين فحسبناها حسابا شديدا وعذبناها عذابا نكرا عذاب غلب سنبان عذابني عذاب الدنيا واتقانان الجوع والخوف وحوي قاجدة هي عذرك هي عبسدة هي علادة بعد الدنيا يجب أن نقول عي فحسبناها حسابا شديدا وعذبناها عذابا نكرا فذاقت وبال أمرها بربي دقمدي وحيدا دميسي تلحم ذي عرف دمبادي وكان عاقبة أمرها خسرا وحي دقمد آياتين كيدو كل ما ذي انقريت باي خسارة واتقانا وحي قعنت هذا كجرى دوي ذي وحي قعنت هذا كجرى دوي شاني سي قارت او كل افو ما خسارة ليرا دولة نما ذيني او دل كاني او دنيا ذيني او سو انك دولي جيه دقاق اما وكان عاقبة أمرها خسرا وحي كل ما تيارنتي خساره وحي قعنت اللواهي إذي الكي إلا هوايي وارت الدل فرق بحي دنيا فرق بحذي إذا هي الدولة نما فرق بحذي إن هذا إردت كأني دايرها انت اللقو قاطو ماليه لدون اللي قيستو إن دات كأني انت اللقا حيستو ما قال لأن جوني دات كأني إنا لجوغا نفسالة ما تكتي الحرور الصومالي وتكتذي انت انا هو جرتاي وكان عاقبة امرها خسر وحنين كو دحاي دمبي عقابك وين بينو قلب سنه رنتي ربنا انتو ان يالك بدن بو اوودي هدنا وحا لو اعتباري كرا وحن نغو دحاي وانا تاديبوي وانا لو عقل عليي وأن له قلبي وأن له قطصي محاجرة محائما لها قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم سمد الضنف هذه لك سورده فأخذت المصاعقة وهم ينظرون جاء يا الضنف هذه سمد كسول عنها أهلنا قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم
أو من تحت أرجلكم دولك هدو قريرو أما الدنو أما الليليو شاكوا دمانه ليرا ميجي لبضا مدنا انت ديبو يا روح عن ودع ولو افك هذا انا كدور لعنه الله وعن ودع لعنه ذا المقشه وانتن وكلو هاجر دبات هذا يا قرنغور كاي اسباب انت صومالي وا دغال لم جرتي لكن دغالكو سببنا وا لهان جري سبب دغالك كانتي بو لهان جري مركي صومالي دغال ما يسو دولك اي كوديري بير اي كوديري ريجري أما عيل بي كدير رجيرت أما داغ بي كدير أما دومر بي كدير رجيرت هذا ما حين كدير المال أحد أجمل كوها قرد قال الله ماريا حمر اسكو مارينا يانا حمر بي وذا الدقناء أول برنبت الدقناء يين كل كام ميا قانا تقال كان سوو لي ولا جاد أجير رجيرت تقال الله ذي نعجي حوالك الريحان أيو إن عيل كان ريري بالقاتل هذا محلك الريحان أيو تالله اسم ماريا نيولو ميشو يكسو نقنا حاجر جري هذه دغال سوكايا دخو تطلع قال لي حنا دي عرور محل الله يناي حوان محل الله يناي ويل محل الله يناي وداد امام هودت جي محل الله يناي مركا و خوينو لعنت ياي واحد كو غرانيسا سبب تي سين لما يقان ولا جددي سين لما يقان اتبد بادين مجد ارى الله ارى الله وي مركا لكن وقت ادي هدان لين دبر قوين هدان دان ير لينو بدلين هدان دوفاد يداد نلقوه رقوفين وحبا ولين نقنو تأديم ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون ليذيقهم كل الذي عملوا ما وعن سمين أبا القدك سودا بحق وجراء لكن بعض الذي عملوا بل للنسيي لعلهم يرجعون والغريب وحاينتي نقول دعان بان ولي سوجيت سنين تقوني قفع ذي ما لك الرعي سموه ولي واسي جاد نقولون كيف نسيه وضنا حصوص ملع اعتبار ملع سو اسمالي هيد امدوا نسخن تاي كلك امدوا بدلين تاي فحسبناها حسابا شديدا وعذبناها عذابا نكرا فذاقت وبال أمرها وكان عاقبة أمرها خسرا هدان ليس هليلي ربنا دبلوغو صرا نحير خلت كان أن لصحن أعد الله لهم عذابا شديدا وطي آخرا أي أمرك وحايسك حقايا كذلك العذاب والعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون عذابك كنسان أجرنه بينك قاردون عذابك آخرا وينانا أعد الله لهم عذابا شديدا انت هو مرحلة كبير كين وكبير ني يا كرباش كي ربي ان نقول عيون دورك العلماء فتقول الله يا اولي الالباب هالي انت كذب فتقول الله يا اولي الالباب من هم اولي الالباب يا الليله ان دارقرت كرمت اول هو كالمزيف كاما ان دارقرت وحي الله يقال الرسول يقال القران كي يقال سيادو درا وغراتان كلمه اولو الالباب ان بلان باي قران كريم كا كوسو ارورتي لكن واحد اغريدا ايدان اولو الالباب كو غبا غبودا اول كيدا اغر واحد غرانيسا كل عقل عافمات قبا ولا الدنيا دا كو هيكاي اي اخره يا وخي لا سو دافاي يا وخا ديمان يا وخا لمدن دونو دن الا قران كا كشيكيو واتان نير قران كا وخما دافين قفكي ماركا قران كا دوخاي غرانايا أي أولو الألباب وذلك في قوله تعالى كتاب أنزلناه إليك مبارك قرآن كيوه ليدبروا آياتي إن القرآن كآياتي سبحانه لله فقرآن وليتذكر أولو الألباب إن دار قرآن كقرآن كيقال إن حصوصتان وحي صومران إيا وحاطة رأيكو سقنيهن إيا وحصوصة أولو الألباب وكقوله تعالى هذا بلاغ للناس ولينذروا به وليعلموا أنما هو إله واحد وليذكر أولو الألباب وكقوله أفمن يعلم أنما أنزل إليك من ربك الحق كمن هو أعمى إنما يتذكر أولو الألباب وكقوله
قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. وكقوله إن في ذلك لآيات لأولي الألباب. هذا بوحى إن درجرة ذا وعقل عافمات قبل وقصو جنية الدنيا ذا الله صعدة قرآن كقفك يقال أو قرآن كحكشة قينا يا حكشة كينا يا مرم الأحمر اللي بويلو أذا آدم ذا عليه السلام وطلع عليهم نبأ ابني آدم بالحق إذ قربا قربانا إلى آخر الآية قوم نوح وكشي كينا يا قرآن سورة بابا سورة نوح ليرا إنا أرسلنا نوحا إلى قومه إلى آخر السورة إذا أمضيه هراء إيا رسوشي لا ديري إيا وحي كلا قبصة دي إيا وحا آياتين كودا قودا ما دي وكشي كينا يا قرآن إذا وحا إن دير قرى ذا والرب قال ولا هذا الله يا ولماذا تقانا فاتقوا الله يا أولي الألباب إن دير قد الله كبر كاكا عافاليقا حداد إن دير قرد كيتهين وما ديننا بدبادية واجب كينا مقدس كأنا قد وحال روسف يا أولي الألباب كيسين وقرن الذين آمنوا إيمان قفك وكجيره المسكعد يزي أمان كي سبو حيي بأول للبابة حنا قرمات قفان إيمان كجير المحوش يقاي إساقات ديعانا دادهين يتاكلين أباهن وفاقدو شاي الله يعطيه خرابوح ياي أن أركن ونفتي سأنا وروهينين غير كي مسؤول كمان نقنك فاتقوا الله يا أولي الألباب الذين آمنوا فكأن سائلا سأل أولو الألباب الله كبغ هدين ليه محان الله أقبغنا قد أنزل الله إليكم ذكرا محان أقبغ وإذا القرآن باب الذي سودجي ذكرك وقرآك قرآن كوحوك حصوصين يا وحجر لن قرآن كان وحالو سودجي سيدا آيات كأينو شاكي دولو إن وحو البعينتا لغو حصوصتو إساقا لغو داغمو لارفو مايو لغو داغمو لبرتو قد أنزل الله إليكم ذكرا مكا ذكر إنو قرآن كيها وحال ربي سبحانه إنا نحن نزلنا الذكر وإنا له الحافظ أنك الله دجيني وحال معقول نقوم كرت ربي دوني ذا ننتو أبوري إركا أبوري للكا أبوري بشركا أبوري ميودان وبحلة كلا والله معقول ما أفحسبتم أنما خلقناكم عبثا فهو يقول ربي الدنيا وإسكتوا برهدين رسولنا وادري وحينا وادجيي لقوك لا هجمور لقوك لا سعوده كلك طواغيد من البشر كمذا إذا بالله بوين أن وحيسك أغي بايري أنك الدنيا دي كوامر كتاك لينينا أذوك الله انتهت أبورت الدنيا دي أنك بنانك النوغمر أنك هو قامنين وحقين يا قليل الألم حداد وحابورتي وحقام حدادا وحابورنا إذا بالهر دوني ذا وحاه قامنا يوهقا يا اللي يابورتي فسبحان الذي بيده ملكوت كل شيء طب ذاذنا وحا تعاليمتي سفرين هيا انتو إساق دورتي وحي كد جيه يا داود إنا جعلناك خليفة في الأرض فحكم بين الناس بالحق خليفة ألا دوني ذا أصبحت محاذو ملاي نيسا ورشد آدو قيمي بضان هذا أنت الله سمعي لي عمر فاروق كشقة يورشد حقي ورشد على لوارك يا أنا حقي لوارك يا ماش أقول درم باركي وانا عن كتابنا يا ويس لقوا يعني ورشد أنا ورشد أرك لو نقول ما ورشد ده مركب واحد كرني كي سمعي وارك تريكور باوجير قرا ده سمعي سوار بحين ده كدر طائلة تريكور ساس الله درابيح لقوا رجيا ميك تلقوا رجيا بل قال كي دولة ساعدة يسوي وحتك نكاسين يسوي معلمين بيقدر تأي رادان وبردت كسرت إلى أي كبرتان هوشي إذن كوحبار معلمين بوجن والله قرر مركب ما أنت ربي الدنيا أبوري بطن وقبح وما خلقنا السماوات والأرض وما بينهما لاعبين ما خلقناهما إلا بالحق بالرب لي وما خلقنا السماء والأرض وما بينهما باطلا ذلك ظن الذين كفروا قال سامودي إن عيار لو أبوري فويل للذين كفروا من النار
marka rabbi kitaabkaanu soo dejiyey innaa naxnu nazalnaa dikra wainaa lahu laxaafiduun waanzalnaa ilayka dikra litubayina linnaasi maa nuzila ilayhim walacallahum yatafakkaruun laqad anzalnaa ilaykum kitaaban fiihi dikrukum wainahu ladikru laka waliqawmika wasawfa tus'aluun in huwa ilaa dikrun waqur'aanu mubiin. Kolka waxaa rabbi yidhi qad anzalnaa ilaykum dikran, kitaab qur'aana laydiin soo dejiyey oo wax walba ku dhan yihiin idinka diga wax daran idaylkii idinku hanuuniya wax adduun iyo aakhira ku wanaagsan idaylkii in dheergaad ka kaca fadhigae kitaabkan isaga ah oo aan sheegi doono cillada kitaabkan iyo rasuulkan loo soo diray kitaabkan qabsada. Rasuulan baa ka dambaysa yaa kitaabkiina baraaya. Kitaabkii waxaa ku baraaya rasuul la soo diray baa jira, si gaara loo carbiyey, kitaabka la baray, rabbi unkiisa ka doortay, sirtiisana ku aaminay, ummaddana uu u diray waarsalnaa ilaykum rasuulahu, kitaabna idiin dejinay, rasuulna idiin soo dirnay. Muhimmada rasuulka waa maxay? Muxuu qabanaya? Yatluu calaykum aayaatillah, rasuulka laydiin soo diray aayaadkii alle ayuu dushiinna ku aqrinayaa. Aayaadkuna maxay qabanayaan? Mubayyina, aayaadku xalaashii bay caddaynayaan, xaraamtii bay caddaynayaan, xaqii bay caddaynayaan, baadilkii bay caddaynayaan, saxiixii bay caddaynayaan, faasidkii bay caddaynayaan, jidkaa toosan wey. Aayaadku xarig alle intuu soo laalaadiyey uu daraftiisa sanahayo wey, innagana daraftii hoose qabsadaa laynagu yidhi intaynu qabsannayna lumi mayno. Xablullaahi almatiin mubayyinaatin yaa rab, dikrigaan aad soo dejisay iyo rasuulkan aad soo dirtay iyo aayaadkaana lagu dul aqrinayo ee wax kasta caddaynaya, ulajeeddada intaa looga golleeyay waa maxay? Liyukhrija aladiina aamanuu wacamiluu salixaati min aldulumaati ila annuuri iladiin waka. Haddaan qur-aanka la qabsan mugdi baa lagu jiraa. Kufriga, shirkiga, nifaaqa, jahliga, dalaalka, qawmiyada iyo qabiilnimada, qurunka, waxaasoo dhan waa mugdi. Iimaanka iyo qur-aanka iyo xaqa iftiin wey waxay noqotay ulajeedadii dheerayda laysku raakibay. Liyukhrija aladiina aamanuu wacamiluu saalixaati min aldulumaati ila annuur, mugdiga lagu jiro. Ogtihiin mugdigan xisigayu naqaanaay aqal haddii intii lagu geliyo nalalkao dhan la damiyo, kooraad ku talagasho oo buustii saartood seexanaysa maahe, maxaa dhacay? Walwal iyo naxdin baa imanaysa. Idan dunida idaylkeed mugdi bay ku jirtaa maanta. Ilaa qur-aanka loo noqdo la qaatana mugdigaa laga bixi maayo. Kolka haddii mugdi lagu jiro in madaxyaha laysku dhuftaa ma diidi? Qofba qofuu ku dhaco, alaabta laga kor dhaco, miisaska la jejebiyo, kolka waxaa dhacayo dhan waa intaa keliya iftiin la'aan. Waxaa rabbi yidhi subxaana, qad jaa'akum min allaahi nuurun wa kitaabun mubiin yahdii bihi illaahu man ittabaca ridwaanahu subula salaam wayukhrijuhum min aldulumaati ila annuuri biidni wayahdiihim ilaa siraatin mustaqiim. Waxaa rabbi yidhi subxaana, faaminuu billaahi wa rasuulihi wannuuri aladii anzalna. Markaa qur-aankiina waa nuur, nabigiina waa nuur. Markaa qur-aanka la qaato, nabigana loo hoggaansamo, markaa nuur baa lagu soo hala isku dhici maayo, dhibaatana iman mayso. Laakiin kolkaa nabi iyo qur-aan midna jiriin, mugdi baa lagu jiraa, madaxyadaa la isku dhufanaya, hal tilaaba la qaadi maayo. Liyukhrija aladiina aamanuu wacamiluu saalixaati min aldulumaati ila annuur baa qur-aankana loo dejiyey, rasuulkana loo soo deeray. Inta aayadda ka dambaysa waxay ka sheekaynaysaa aayatinkii dambe, waman yu'min billaahi wayacmal saalixan yudkhilu jannaatin tajrii min taxtiha alanhaar khaalidiina fiiha abadan qad axsana allaahu lahu risqan. Iimaan iyo camal wanaagsan qofka isku darsada janna la gelinayaw. Marka aayaadkaa keliyeed afar aayadood oo gaagaaban oo dheerdheereen min suurati talaaq ka mid a ayaa waxay noo xaqiijiyeen hawlihii aynu soo marnay gabanka ahaa, badbaadadii iyo sidii loo siraad kori lahaa, hawlihii u yiilay ama qaybta ay culammada ku leedahay ummadda danteeda. Waxaan u soo noqonayaa danti
إن الذين تابسيو أنت واتان اللي واك مقدمة أما هرلا أن إذن درين سينا يلفات ذي جريتي لم تصدح بيكو جب جبيس أنت لا رابع الله وعفر يا ملك كو وحي دمت ومادة كوسا ليس أنت إن مسلم نمو ربا لما ربا مدى كتا لا ورغضا باسا بورك يا تيسر يو عزي مسلم وحاكو قرن لما ربا مدى لبا ورغض بيينكو قرنانين حبيي ورغض كو قرنانين أصحاب الرسول الله مركي ربي أمانا يا شيقاي أولئك كتب في قلوبهم الإيمان إيمانك هو من أعمال القلوب ولذي إسكا منافقين تاهاي إكوا ذيغان إيسي إيمانك كل كيراد المؤمنين بأنها يقعن تالله قدفت قالت العرب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا ولما يدخل الإيمان في قلوبكم إذن الإيمان من أعمال القلوب إيمان وحوي ما وقر في القلب وصدقه العمل أما تورك قايد كوضو كلو وما أتكي سنكر قف إيمان كجيرو وحنا إيمان كاللوازيم تيزاين وما أتكي سنكر وقبنا خالق وحلا مخلوق وحب الله ما لذلك إيمان كوضو كامل إذن إسلام نمرفونا بين أنف هذا شرح لفتها أمبه وهنا لو تجابيي لقصوا بالله أبو البشر آدم عليه السلام مر الله أركابا دوني ذا اللولان كان كالحيي حق يبادل كالدقال لم يجري الذين آمنوا يقاتلون في سبيل الله اللو يحيف مايي وحيوها القمى يعودك اللما يعني دين تأكريين ديلا والذين كفروا يقاتلون في سبيل الطاغوت كو حق الديدي قال هذا أنا waxay iyagu u halgamaayaan waxa jinniku xaqsay taaqood xadgudub iyo gaalimo bay iyagu u dagaalamayaan markaas rabbi ragisi carabiyo yiri faqatilu awliya shaytan waxa halkaysa marka in laba lagu kala abtirsaday alladina amanu yuqatiluna fi sabilillahi yahdi la yiri ila inta rumaysa allay ku abtirsanayaan oo allah oo gaaminayo gacanta ku hay inta allah ka soo horjeedana shaytan bay ku abtirsanayaan idan labada ma loolami karaan فقاتلوا أولياء الشيطان إن كيد الشيطان كان ضعيف مركا لبدا قروب لك لشيء قاين أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون أولئك حزب الشيطان ألا إن حزب الشيطان هم الخاسرون وحلق يابا إلا يرى قل دينا شركا ماشا كوكبتين نور نول إذا بهد إذا لهان شنقرت أيضا يرين مريكا كايد بابينا وحال ربي يري سبحانه وإن تصبروا وتتقوا لا يضركم غير لا يضركم كيدهم شيئا ان الله بما يعملون محيط ايمانك مركو لمي با غالدي الله لمودي سوما او مرايكا وخي اي خبان با اسكا سمين كران مانت ددكي با بين كران قفر ما يسوما مرايكا وخي سو كان ميدكيسا سوق حمر كو جي جيدين ما يا مرايكا سوقي سوقو اغاد كنقدي حمر ما فسبحان الذي بيده ملكوت كل شيء إيمان هدو جيرو وحصارتي وما يتوكل على الله فهو حسبه أليس الله بكاف عبده أدونك الله يسكله وهي لها واقعة تاريخ دان دنبادة عاي وحلفلة ييما أفغانستان بروس جبينة يمي ألفلة مركا مقادير تأيه ما ملك الله على عقيدة هذي جرته مركا مسلم نما دبا ولا تجابيي مر لاركب وحربي بدبادين جري انت مسلم انت وحان ربي بادين جري انت كسور جيدة غلبة ما هو استماد قوشة وحان مادية كمن فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله قوم نوح مركي لها لا قاية نوحي أنت الرميسي فالبد بادي خير عد مركي لها لا قاية نبي الله يهودي أنت الرميسي فالبد بادي خير تنبود مركي لها لا قاية نبي صالح أنت الرميسي فالبد بادي وأنجينا الذين آمنوا وكانوا يتقون بقران كله مر لا ركب وحال لبد بادي نيني انت على الرميس
ويا قوم لا يجرمنكم شقاقي أن يصيبكم مثل ما أصاب قوم نوح أو قوم هود أو قوم صالح وما قوم لوط منكم ببعيد. مسلم نما دبا ومسكح دي مانكا كجرت ان ورقدا كو قورناي مسلم نما نوا تقانا وا هوغان سميد الله لو هوغان سمو الله ان لو خيرير سنادو امر ونهي و هو كفر ولا ميل مريو و هو كان ريباي او اد كفوغاتيد و وحا امد يهاينا انفعدو دنو مسلم نما دبا و ودلت جابيه رسول شهراء وضع مسلمين هاي نبي الله نوح عليه السلام فإن توليتم فما سألتكم من أجر إن أجري إلا على الله وأمرت أن أكون من المسلمين. نبي نوح نبي إبراهيم بار ربي كل أيها إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين. نبي يعقوب دردار ماي يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون. نبي الله يوسف الله بريناي ربي قد أتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما يوسف توفني مسلما وألحقني بالصالحين. نبي الله سليمان بعد أن تصب القيسك سميناي وأوتينا العلم من قبلها وكنا مسلمين. يدي هو قال سنتي رب إني ظلمت نفسي وأسلمت مع سليمان بينه. وفي الكتاب العزيز قرآن كان كريم قال يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وحال ربي أمانا يا دتك إسلام قال كواب ترسله كفانا هوية ذو قبيل كودا موجية إلى قبيل كاغوا إسلام أبي الإسلام لا أبا لي سواه إذا افتخروا بقيس أو تميم. وحربي ومن أحسن قولا معبا كهذا الوناكسا ممن دعا إلى الله قف كدتك ألا أغييرايا وعمل صالحا سمينايا وقال إنني من المسلمين لك أم مسلم نمدي كفانايا كواب ترسانايا أي وحلتاي جنسية دي سعضينايا ننهض الله وهذا الوناكسا أما قبر هذا الشر وهذا الوناكسا سدح ذا قفك كل ميي ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين وفضل قفك كهلاكما اللهم لا أحد أحسن منه قولا قفك قفك هذا الوناكسا والله بالله تلا يمزنجري مركا دمتك وبعد إن أفعلها دين النهاي ولي وحبائي ركا دقان دولكين واجرا إنك إنما إنا دبر قويني والذين أدبيه مسلمين ما إن أنفحظا ومحققا أن تجاب أباهنا أهر اللوس أقاذي لبا مدنما أنفحظا مدنما وعقيده واحد أغردان سورة الأنبياء سورة الليل اقترب لنا سنك أين لهم لو رئيه أذي الله باتن كل أواب نبي بي سورة كشاكيس كل كي قصص كودي لما يسينا وحيكو قبا قبايسي إن هذه أمتكم أمة واحدة وأنا ربكم فاعبدون. وحالا يسكح إلى أيام مرك آدم لك صوب بالله إلى إنك اللي إنك صوب قارب هل أمده حزب الله هل أمده إلى أنت الرميسي قديما وحديثا مدو نبي الله نوح الله برياي أبا البشر الثاني تاريخ لهما وحولي رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات. قل كل كان نبي الله نوح الله بر الله برينا ينو إن كان كجرنا وللمؤمنين والمؤمنات. قل ذلك لم مري ولا تزيد الظالمين إلا تبارا بجري الله وحق ديدي هذا دل يدف كريدو دبر قويو إنكار كل سيدوك النبي الله إبراهيم الله بريانا رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب لي إنك وحينكو أماننا إنين لهنا ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا
ربنا إنك رؤوف رحيم عقيدة حمية دعوة إيمانك كجروا كل كاد قف مؤمنة ودكت إيمانك سئنو جرو أما أجنبي كل شيء جيسو أما ضحي على كله هيبل بولا شيء كذا يوا مؤمن ودكت إتبكى ميكت إنما المؤمن إخوة بألا ليا خسول كي والا المسلم وأخو المسلم كل كا مؤمن وحكا حقا مال كل كا مدني مدو مركا هو رئيس عقيدو مركا لبادنا هو عبادو وأكتهين أركان تا إسلام كا الشهادة هي صلاة هي زكاة هي انتا صورة كل وحينك إن مدى يوم مدني مدين إن تسا يوم إله وإلك سبحانه إلا إذا يورب حقا أوتكت أفريكا حقا أوتكت وقرب قبل قار الله سمي هل قبل محل ينوي سمي هل بالكلية صوم محل ينوي هل صلاة كلية تكذا محل ينوي هل كتاب كلية محل ينوي دون صدي محل ينوي صلاة دي صلاة دي جماعة لغوتكذا صلاة الجماعة أفضل من صلاة الفذ ب27 درجة هل صلاة والجماعة لا تكتي تضوي الله فاتنا تقارب تكتي بيكا قيم بدن إذن مدني ماذو مركة هو عقيد مركة لبادنا هو عباد مركة صدحانا هو مصدر قوة انت ان نقول كاينو كبحنا محاضراتك يا الله نور لماذا جد كان مرة مسلمي قال وكل حنايا جد كان كدر دين بولي قال بالله جت هاي كل كان من المدي معي نقطة عقيدة نقطة عبادة نقطة مصدر قوة نقطة أنا أنفع إنسان أقوى هذا إنه كلنا متكلية تنقلنا أير راهي ولين والغريب إن أمدنا سخن هاي أمده هو يزدون دونا نايان أكال لبدي يمن يزوت هاي لبدي جرمان لا يزوت هاي يربى هل قوس لك دقا يا هذا او هل عقي هل باسبور لو سو ساراي انغونا انت اس اسبان اي انت اورو انغو دنا ما حنا 19 كيلو بري سمعوني كرنا ملكا تروب كي واليغا في حنا لا شيغ لي جيري راو ستبوش قيا او كل سوما كل كاي امدي استون تون است كان ما انا سي كلا تگينا سوما وانا سخن هاي مركز قالت يبقى تقدر ينتهي مركا إراق لغو دولة إراق ما مريكا بيكا حق بدانتا يما سفران سلس إنجريس هل دولة رير كاسا كفر الله يدي انتهي دولة با إراق كدوش إراق حقا إساقا تور صومالي وبربر وبابا انتهي شو تكت مركا وحانا انفع والي المدنم صدح وحانا انفعه إذا يا كرامة كويلي ما يسدد أن ذلك أغاهين وحاجر واحد ابن السبيل قرانك كمك عبا وقف صحوته كل قفك هدو صحوته يوسم ذلك يسي جوغين مساكين تلو دورا يوكو جرا صدق ذاك بحر وابن السبيل بالي مركا إذا يا كرامة كويلي ما يسدد أن ذلك أغاهين مركا واحد نودنا سين أدنا إنه ذلك أن يكون غنى إنا إنو دل كأنو كل نقوله با إنو دنا إنا إنو متكلية تنقوله با إنو دنا إنا إنو مسلم نبى نقوله با إنو دنا وكبرنا إنا وحيد بات إنو صدع حاجر مر أنا دنتي مثلا عمر فاروق با دنتي هلا لقو حواش عمر فاروق ما لقوه جنازة عمر فاروق ملوت قال حلورنا يا ميت كي ملايس كدوه ميت كي ملا لقي حلاش ملا لقي ملا سودو قي ما قل يارك نفتو لا سعودي ويسك بوضي هذا ما تاوح عن ذلك قنعنا يا دابا سعود كواحد تاقي ذا المستقبل كفكير ايانا وحلا سعودا فمهر قامية دينتي ألا إنكوه قامية وحي ربي رالك يا لكو إذين جيدا وارت ربي دحذين أو كسو صاريبا نعمد وين ربي إذنكوك الله ليسي خصوصنا ذو كما هدنق وجعلكم ملوكا بوين وقع بنو إسرائيل قيادة قيب سنعي وبقردنا خيرك قيديكي سيار هذي سيار نبت قليا دي دقالك أيي قبن جرين وذا دادو أما نبياشنا الدين تيدككوه قامين جرينو قارتا أيو باهدان من بقرة إذ قالوا للنبي الله مبعث لنا مريكا
intay nabiga u yimaadaan bay dhihi jireen boqor baan u baahanahay nuqaatil fii sabiilillah. Markaasaa nabigan alla beriyo dhihi jiray banu israa'iil waxay kaa rabaan boqor. Markaasaa nabiga loo soo sheegi jiray in allaha bacaha lakum taaluuta malikan. Ilaa markii dambe labadii qiyaado la ysugu daray, marka wa uulil amri minkum alculamaau awalan tuma alumaraau thaaniya. Qiyaadada koowaad hadday wada joogaan labadii, culammadaale haddayn jooginna culammada ayaa mas-uul ah. Waxaa rabbi noogu abaal sheegtay subxaana diritaankii uu rabbi nabi maxamed inoo soo diray, laqad mana allaahu cala almu'miniin id bacaha fiihim rasuula min anfusihim, baa rabbi noogu abaal sheeganay. Rasuulkiina wuxuu yidhi calayhi salaatu wasalaam, alculamaau warathatu lambiya, nabiyaashii marka laynoogu abaal sheegtay rabbi inoo soo diray dhaxalkoodii waa yaallaa. Qur'aanka oon wax ka maqnayn, sunnadii oon wax ka maqnayn, diintii oo kaamila inoo taalla, dad baana xambaarsan kutubayna diintii ku taal, wax dayacmay male. Dib ugu noqoshay u baahanta, rumayn bay u baahanta, barashay u baahanta, dhaqan gelin bay u baahanta. Hawshaasi culammada ay u taallaa, kolka ismartiyaynta ay culammadu ismartiyaynayaan, mutafarijiin calaa ummatihim, dadkoodii oo baaba'ayna ay daawanayaan suul xaddi ayaan darow in ummadda majaraheedii iyo maamulkeedii iyo hagideedii iyo hogaamideedii ardaali ku dagaalamayso aan wax yihiin la arki. Kuwii dhibaatada haddeer dhacdayna keenay dhibaatada laba isgowracday hoos iskuma jiidaani, waaba isgowraceene. Kolkaa dhibaatada ummadda ku dhacday kuwii keenay baa weli ku hardamaaya ummadda intii u dambaysaan sii baabi'inayna. Markaasaa wadaadaduna fiirsanaya. Idan haddii shirka kan loogu macdaray danta ummadda iyo dowrka culammada, waxaan idin taabsiiyey dantii ummadda, waxaanan ku koobay muslimnimo iyo midnimo iyo minaankii loo noqda, dowrkii culammadana hawsha culammada inay u taal. Iyada thiqatu ljamiic watoob shacabka ku kalsan yahay, iyagaa shareecadii xambaarsan, iyagaa xikmatullaahi tii rasuulka labadaba wata, u malayn maaya ummaddan soomaali ee kuwaan markay daba socoto inay wadaad diidayaan. Waxaan arkayba daba socdaan ilaa ummaddu waa bislaatay, meelay ka baxday weyday, waa wax u qabtay weyday, dhibaatadii baa ku dheeraatay. Kullu naaciqin wasaaciqin, kii naaciya waa iska daba ordaya. Ummaddaasaa culimo iyo diin diidaysa. أقول ما تسمعون وشكر الله حسن استماعكم وسلام الله عليكم ورحمته وبركاته. فاللهم اهدنا بهداك، فاللهم اهدنا بهداك، فاللهم اهدنا بهداك، واجعلنا ممن يصارع في رضاك، ولا تولنا وليا سواك، ولا تجعلنا ممن خالف أمر فاك وعصاك يا ذا الجلال والإكرام. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وحببنا إليه، وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه وكرهنا اليه. اللهم من كان من هذه الامه على غير الحق فهو يظن انه على الحق، فاعرف الحق ليكون من اهل الحق، ليحق الحق ويبطل الباطل ولو كره المجرمون. لا اله الا الله وحده لا اله الا الله والله اكبر، لا اله الا الله لا شريك له، لا اله الا الله له الملك وله الحمد، لا اله الا الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه وسلم، من الله عليكم ورحمة منه وبركاته.